بلوچی بتل، وائے وطن ہشکیں دار ءُ آئی ءِ پشدری کسہ۔ بادشاہ ءَ یک کپوتے گپتگ ات ءُ یکے کبسے ءَ بند کتگ ات۔ یک کاردارے داشتگ اتی کہ کپوت ءَ ایر ءُ برزا بکنت ءُ بادشاہ ءَ کپوت سک دوست ات، انچوش چو وتی چکاں۔ کپوت ءِ ہر وڑیں مول ءُ مراد پورو کتگ اتنت، ہمک وڑیں وردن کپوت ءِ دیما ایر کتگ اتنت۔ پدا بادشاہ ءَ یک انچوشیں زیدے پہ کپوت ءَ شر کت کہ کپوت وشحال بہ بیت ءُ پہ ہچ وڑا دل تپرکہ مہ بیت۔ کپوت ءِ وردن ءُ وراکی پہ ہمک دمان ءَ کاردار ءَ ساڑی کتگ اتنت۔ بادشاہ ہمک سہب چہ واب ءَ پاد اتک ءُ کپوت ءِ سیل ءُ ندارگی چارت۔ کپوت ءِ چینک ءُ دان، لوگ ءُ جاگہ بادشاہ چو گلباگ ءَ کتگ اتنت۔ یک روچے بانگواہ ءَ بادشاہ ءَ چارت کہ منی کپوت سک ناولیت۔ بادشاہ ءَ کاردار جست کت کہ مرچی منی کپوت ءَ چی انت کہ ناولیت؟ کاردار ءَ درائینت کہ بادشاہ سلامت، من زانت نہ کناں، بلے اے کپوت ءِ تمناہانی تہا من ہچ وڑیں کمی گندگ ءَ نہ آں ءُ نہ دیستگ۔ بادشاہ شت کپوت ءِ کرا اوشتات ءُ جستی کت کہ کپوت، ترا چی انت کہ تو مرچی سک ناولگ ءَ ئے؟ کپوت ءَ درائینت کہ بادشاہ سلامت، تو پہ منی واہگ ءُ واہشانی واستا ہچ وڑیں کمی نہ کتگ۔ بلے منا مرچی وتی دیار یات گیرگ آیگ ءَ انت کہ منی دیار ءَ یک مرتگیں کہیرے بوتگ، یک رزتگیں دارے۔ من مدام بانگواہانی وھداں ہمے دار ءِ سرا کہ منی لوگ بوتگ، من نشتگ ءُ کوکو کتگ۔ مرچی منا وتی ملک ءُ دیار، ہما مرتگیں کہور، ہما رزتگیں دار ءِ یات ءُ ترانگ آیگ ءَ انت۔ بادشاہ ءَ گوشت کہ اگاں من ترا آجو بہ کناں، گڑا تو کجا روئے؟ کپوت ءَ گوشت کہ من وتی ہما دیار، مرتگیں کہیر ءُ رزتگیں دار انت منی لوگ، من پدا وتی ہما ہشکاوگیں دیار ءَ رواں۔ بادشاہ ءَ گوشت کہ چیا، من وتی واہشانی تہا ہچ وڑیں کمی نہ کتگ۔ کپوت ءَ گوشت کہ بادشاہ سلامت، وائے وطن ہشکیں دار۔ منا وتی ہشکیں دار ءُ دیار چہ پوریں دنیا ءَ دوستر انت۔ بادشاہ ءَ کاردار ءَ حکم دات کہ کپوت ءَ آجو کن۔ کاردار ءَ کپوت آجو کت ءُ کپوت پدا وتی ہشکاوگیں وطن ءُ دیار ءَ شت۔ پدا وتی ہما ہشکاوگیں دیار ءِ سرا نشت ءُ گوں وتی وشیں کوکواں وتی زید نازینت ءُ وت ءَ وشحال کت۔